Assalomu alaykum hamvatanoni aziz. Inja viloyati Surx, nohiyai nomdori Bobojon G'afurov, qasri madaniyati arbob. Safari behtarinro og'oz mekunim. Raftem. نوحیه باباجان غفورов 16 اکتبر 1929 به جمهوری شوروی سوسیالیستی تاجیکستان داخل گردید. با قرار کمیته اجرایی مرکزی اتحاد شوروی از 9 ینوری سال 1936 به ناحیه لنین‌آباد نامگذاری کرده شد. 31 ینوری سال 1957 نام ناحیه خوجند برگردانده شد. از سال 1964 تا سال 1978 به ناحیه سویت‌آباد نام دادند. با قرار شورای عالی رسپوبلیک سوویتی سوسیالیستی تاجیکستان سال 1978 به شرف خادم دولت شوروی اکادمیک باباجان غفورov ناحیه نامی باباجان غفورov را گرفت. سال 1992 در ناحیه باباجان غفورov در قصر مدنیت ارباب اجلاس 16 شورای عالی برگزار شده به تشکیل دولت و حکومت نو تاجیکستان زمینه گذاشت. 19 نوامبر سال 1992 قرار شورای عالی جمهوری تاجیکستان درباره رئیس شورای عالی جمهوری تاجیکستان انتخاب شدن اساسگذار صلح و وحدت ملی پیشوای معظم ملت پرزیدنت جمهوری تاجیکستان امام علی رحمان انتشار یافت. در قصر ارباب به وظیفه رئیس شورای عالی جمهوری تاجیکستان انتخاب گردیدن امام علی رحمان فال نیک در تقدیر خلق اذیت کشیده تاجیک بود. او توانست تمام قوه‌های پیشقدم صلح‌پرور را در گرد و اطراف خود متحد نماید. او همچون سیاستمدار ورزیده و کاردان در نزد وکیلان سخنرانی نموده قسم یاد کرد که تمام قوه خود را و اگر لازم شود جان خود را فدا می نماید تا که در تاجیکستان صلح و آرامی پورا پایدار گردد. امروزها از آن واقعه تاریخی که در حیات مردم ما گردش قطعی به عمل آورده روزگار تیره اهل جامعه را روشنایی بخشید و به سمت آرامی و آسودگی خرمی و آبادانی روانه ساخت. چند سال سپری شد امروز قصر مدنیت ارباب، قصر تاریخی، قصر محتشم، قصر مقدس، قصر امید و قصر فرهنگ افتخار ناحیه باباجان غفورov به حساب می رود. مساحت ناحیه باباجان غفورov 2651.7 کیلومتر کوادراتی می باشد. اهالی ناحیه زیاده از 370,000 نفر می باشد. از سال 4 می 2015 تا این جانب رئیس ناحیه باباجان غفورov محترم ولیزاده ظریف نظیری می باشند. مرحمت به ناحیه باباجان غفورov. وقتی که ما به سیاحی می رویم اول مهمانخانه رو باید انتخاب کنیم. مهمانخانه بهترین ناحیه باباجان غفورov مهمانخانه سامانی می باشد. حالا رفتی کار این مهمانخانه رو به شما معرفی می نمایم. رفتیم. مهمانخانه سامانی ماه مارت سال 2013 فعالیت خود را آغاز نموده است. مهمانخانه زمانوی بوده مهمانها از داخل کشور و خارج به اینجا می آیند. در مهمانخانه سامانی ورزشگاه آشخانه زمانوی فواره زیبا وجود داشته. حجره‌هایش به استاندارد جهانی جوابگو می باشد. مأمور مهمانخانه با زبان‌های روسی، ازبکی، انگلیسی آزادانه معاشرت می‌کند.
طرفخانه بهترین ناحیه باباجان غفورов می‌رویم. رفتیم. ناحیه باباجان غفورов، جماعت اونجی، طرفخانه میرزاولی. خوراک‌ها اینجا بالزد هستند. رفتیم، با چشم خود می‌بینید. قهوه‌خانه میرزاولی 14 ایونی سال 2018 به کار آغاز کرد. ساخت قهوه‌خانه زمانوی بوده، الکی در مابین مردم آبروی و اعتبار دارد. قهوه‌خانه تالاری بر هوا برای 100 جای نشست. حجره‌های علاهیده از 6 تا 20 نفر جای نشست خدمت می‌رسانند. خوراکایی که حالا قهوه‌خانه تیار می‌کند ناتکرار است. شما می‌توانید در قهوه‌خانه میرزاولی هم نهاری، هم نصف روزی، هم شام خود را با خوراک‌های ملی و اروپایی فرمایش دهید. حالا ما طعام فرموده طرفخانه میرزاولی رو فرمایش دادیم. ببینیم چه خیلی باشه. Не волнуйтесь, я уже пробовал, очень вкусно. ما امروز طعامی که فرمایش دادیم نام طعام قبورغه بخ کرده شده می باشد. Когда приедете в Бабаджан-Гафуровский район, обязательно приходите в ресторан Мирзаовали. Здесь действительно вкусно. هموطنان عزیز، وقتی که به ناحیه باباجان غفورov می‌بینید، شما را مهمانخانه بهترین ناحیه، مهمانخانه سامانه انتظار است. وقت هم دیر شد. برنامه سفری بهترین را سحر ادامه می‌دهیم. تا سحر پناهتان به خدا. صبحتون بخیر باشد هموطنان عزیز. حالا من به شما صبحانه مهمانخانه سامانی را نشان میدم. من برای صبحانه خود خوراک قدیمی تاجیکانه را انتخاب کردم. نام خوراک آرداب باشد. خیلی بامزه است.
من به ماموریت و کارمندان مهمانخانه سامانه تشکر خود را میرسانم. هموطنان عزیز، وقتی که به ناحیه باباجان غفورов میگوید شما را مهمانخانه سامانه همه وقت انتظار است. ما سفر خود را آغاز میکنیم. سفر بهترین انتظار است و ما باغچه بهترین ناحیه باباجان غفورov را نشان میدهیم. این تا روز رفته. نایه باباجان غفورov جماعت حیدر عثمانک کودکستانی ستارچه دوستان ما ورزش میکنند. کودکستان از سال 1988 فعالیتش را آغاز کرد. عین حال مدیر کودکستان اعلاچی معارف جمهوری تاجیکستان، صاحب مدال خدمت شایسته، وکیل انجمن سوم آموزگاران اتحاد دولت‌های مستقل در شهر مینسک جمهوری بلاروسیه کریم و دیدربا محمود جانov میباشند. خدمت بزرگی معلم در آن است که سالهای 2005 2006 2012 2017 شاگردانش مربی سال جمهوری تاجیکستان گشتند. سال 2018 باشد با عنوان کودکستانی بهترین سال ولایت سزاوار گشته است. با کودکان خوشبخت دوره استقلال چنین مربیان بهترین به مثل رحیم و صنعت، امینه و معصوده، یوسف و بیشریفه، اسماعیل و مهرانگیز، حاجبای و تحمینه اعلاچیان معارف جمهوری تاجیکستان بوده با کودکان تعلیم و تربیت میکنند. در کودکستان 250 نفر دستورالکان آمده روز خود را میگذرانند. در کودکستان برای آموزش قاعده حرکت راه شرایط مساعد بوده. کودکان الکه از قاعده حرکت راه باخبرند. در روی حوله باغ حیوانات وجود داشته شخص را به دقت خود جلب میکند. بچگان این کودکستان در آزمون شکوفه‌های استقلال شرکت ورزیده غالبیت را به دست آوردند. بخشیده به سال رشد سیاحی و هنرهای مردمی در کودکستان گوشه هنرهای مردمی تشکیل کرده شده است که بر روحیه خویشتن شناسی افتخار وطن دوستی کودکان را تربیت میکند. کودکستان در چاره‌بینی‌های فرهنگی ناحیه‌ای و ولایتی اشتراک نموده خودگروهی رقصی و همسرایان دارد.
اسنای پرچمی ننگ و نام ما پاره جسم و جان ما نور و ضیای چشم و دل پرچم کاویان ما اول سوخنم وطن آخر سوخنم وطن میراب جانم وطن میراب جانم وطن وطن اصلی وجودم وطن بود و نبودم وطن هست و ما هستیم وطن را میپرستیم. برنامه سفری بهترین ادامه دارد. کودکستانی ستارچه چی؟ دوره کودکی خود را به یاد آوردید؟ این بود باغچه بهترین ناحیه باباجان غفورов باغچه رقم 8 با نام ستارچه. اکنون میرویم به مکتب بهترین ناحیه باباجان غفورov. رفته. هموطنان عزیز، ما شما را به مکتب بهترین ناحیه باباجان غفورov آوردیم. مکتب خوانندگانی بالیاقت. رفتید تماشا میکنید. Ребята, мы с вами вчера и сегодня проходили Здравствуйте. Здравствуйте! Наш девиз учиться на 5, трудиться на 5 и родину нашу на 5 защищать. садитесь. Спасибо! Ребята, каким годом объявили 2019 год? Наш президент Эмомаль Рахмон 2 января подписал приказ о объявлении 2019 по 2021 годы развития села, туризма и национальных ремесел. Таджикистан, я с гордостью скажу, и каждый час слов звучит с любовью сердца. Свое название собой живет в лесу, своим умом, трудом и честью. Родина, будь всегда светла, день ото дня моложе. Мы подрастем в твоих делах, труд наш в сердце вложим. Страна, а ребята, заботится очень. Спасибо большое, мы скажем рабочим. Ребята, у вас очень красивая школа. Учитесь на отлично. Хорошо? Да. До свидания, до новых встреч. До свидания, приходите к нам в гости. Хорошо. مکتب خوانندگان بالیاقت ماه سپتامبر سال 2013 اساسگذار صلح و وحدت ملی پیشوای ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان تشریف آورده مکتب را به استفاده داده بودند. وقتی که وارد مکتب شدیم مکتب چنین آرام بود که خیال کردیم هیچ کس نیست. خوانندگان خیلی آرام درس می‌خواندند. از سال فعالیت تا این جانب در سمت روند المپی دستاوردهای خیلی با نفوذ را صاحب گشته است. در المپیادهای فنی جمهوری 18 نفر به جایهای افتخاری سزاوار گشتند. در المپیادهای بین المللی 23 نفر غالب گشتند. در سمت علم آموزی‌های دستاوردهای نمایان دارند. خوانندگان مکتب در اکادمی خردی فن‌ها شرکت ورزیده 6 نفر به عنوان عضو حقیقی اکادمی خردی فن‌ها، 7 نفر عضو وابسته اکادمی خردی فن‌ها صاحب گشته، 15 نفر آنها غالب اکادمی خردی فن‌ها شدند. 6 نفر دارای استیپندی پرزیدنتی گشته، 1 نفر عبدالله و ادیب مکتب را با مدال طلا ختم کرده است. در آزمون کسبی متخصص جوان 3 نفر غالب گشتند. در مکتب معلمان صاحب تجربه به مثل دادوبای و مهری آموزگار فن بیولوژی، تیمور خوشروز آموزگار فن تاریخ و حقوق، حلیموف عبدالرؤوف آموزگار فن فیزیک، ابراهیم و خالنسا آموزگار صنف‌های ابتدایی، ازبک و رعنا معاون تعلیم و آموزگار زبان انگلیسی و صفی چنین آموزگاران زیادند. مکتب با سیستم گرمدهی یگانه تامین می باشد. در مکتب باغ زمستانه، میدان ورزش، 18 نمود محفل فعالیت داشته، کابینت های فنی با تجهیزات های معاصر زمانوی تامین است. در مکتب سیخ آدرس بافی وجود داشته، دختران مکتب هنری ملی تاجیکان را صاحب می شوند. در مکتب چاره‌بینی های سیاسی، فرهنگی، آزمون ها، المپیادهای ولایتی برگزار می گردد.
آفرین به خوانندگان بالایقت این مکتب. معلوم است که آنها به مکتب با آرزوهای نیک میآیند. الها به آرزوهایشان رسند. ما باشد به نزد صاحب کارا میرویم. رفتیم. جمعیت دارای محصولیتش محدودی است. خواکسین غیور سوخت سمنت. مصالح اساسی ساختمان شما در همینجا استحصال می شود. заводи цементбарорӣ 23 марти 2016 бо ибтикори асосгузори сулҳу ваҳдати миллӣ пешвои муаззами миллат президенти ҷумҳурии тоҷикистон эмомалӣ раҳмон ба кор оғоз кард. ин коргоҳ дар масоҳати 48 гектар ҷойгир шуда бо маблағи зиёда аз 1 миллиард сомонӣ сохта шудааст. иқтидори шабонарӯзии мувофиқи лоиҳа 3300 тонна буда солона аз зиёда аз 1 миллион тонна мебошад. дар завод бо кори доимӣ 1300 нафар шаҳрвандон таъмин мебошанд. маоши онҳо ба ҳисоби миёна аз 1500 то 12000 сомониро ташкил медиҳад. заводи хоаксин ғайюр сӯхт семент бо истифодаи технологияҳои муосири ҷаҳонӣ сохта шуда истеҳсолоти аз ҷиҳати экологӣ маҳсулоти беҳтарини бепартов ба роҳ монда шудааст. завод сементи тамғаҳои 400, 500 ва 600ро истеҳсол мекунад ки ба стандартҳои ҷаҳонӣ ҷавобгӯ буда дар бозори аврупоӣ рақобаттобовар мебошад. завод ҳар сол ба тариқи андоз ба давлат зиёда аз 145 миллион сомониро пардохт менамояд. ба гуфти мардуми ноҳия бисёре аз онҳо деҳқон ҳастанду замини корам доранд ва маҳсулотҳои худро бурда ба бозорҳои ватанӣ берун аз он мефурӯшанд. میوه سبزیجاتی که در مغازه و بازارها میبینید زادگاز اینجا. ҳоло мо шуморо ба гармхонаи беҳтарини ноҳияи бобоҷон ғафуров гармхонае бо номи бӯи баҳор овардем. тамошо кунед. рафтем. гармхона моҳи июни соли 2018 ба кор оғоз кард. масоҳати гармхона 2 гектару 35 сотиқ буда бо усули нави агротехникӣ обёрии қатрагӣ ба роҳ монда шудааст. гармхона талаботи мардуми вилояти суғдро бо маҳсулотҳои гуногун аз он ҷумла қулфинай, нави киллери, помидор, бодеринг, қаламфури булғорӣ, гулҳои мавсимиву ороишӣ ба монанди хризантема, петуния, марҷонгул, вербина, тегас таъмин менамояд. дар назди гармхона парвардахона парваришии дарахтони ороишӣ ҳамеша сабз, дарахти пальма, лимӯ ба роҳ монда мешавад. гармхона зиёда аз 25 нафар шаҳрвандонро ба ҷои кори мавсимӣ таъмин намудааст. ба роҳбари ҷавону болоёқати гармхонаи бӯи баҳор Шодибеков Сироҷиддин муваффақиятро хоҳонем. сихкабоби дӯстдоштаи мардум бо номи тахтача
асори ин маззаи сихкабоби нотакрорро танҳо оилаи Маҳмадхоҷаевҳо медонанд. Вақте ки вориди бино гаштем, мардуми бисёре бо оилаашон, бо дӯстонашон, бо меҳмон аз дуру наздик дар инҷо истироҳат мекарданд. Сихкабоб танҳо аз гӯшти маҳаллӣ тайёр карда шуда, обрӯяш на танҳо дар Тоҷикистон баромадааст, балки берун аз ҳудудҳои он. То ҳатто тоҷиконе ки дар давлатҳои хориҷа кор ва фаъолият доранд, ба хешу таборонашон ин сихкабобро фармоиш медиҳанд. ҳамватанони азиз, ҳоло дар назди мо шахсе ки сихкабоби бомаззаи дӯстдоштаи тоҷикон тахтачаро қадамҳои нахустинашро мондааст, ҳоҷи бобо ҳузур доранд. ҳоҷи бобо тахтачаро дар тамоми Тоҷикистон дӯст медоранд, берун аз он дӯст медоранд. Тахтача чӣ аст ки тахтача шуд? акнун масъала дар бораи пайдоиши шахси ки тахтача ҳамин ки калимаи тахтачаро пеш аз ҳама худи халқ гузоштанд. вақте ки мо ҳамин фаъолиятро сар кардем дар рӯзҳои чорум ё панҷум ҳамин саршӯи корамо аллакай одамон ба ҳамин шахси мо тахтача ном монда. сабабаш ҳамин ки 3-4 нафар онда нишастаги шахсе ки оварда мондаги мо сихкабоба якташон қабил ҳамин шахсе ки амники ина бин худи тахтача боин ки ҳамин баъд аз ҳамин тахтача боин гуфтам баъд ҳар дол баса якчанд рӯз буд нишастам баъд меҳмонхона гузоштем рафта аҳам шахсе ки тахтача биёрдем. ҳамин ки ти мобайни як ҳафта ва тахтача ном гирифт, мо дигар ном мондан ва фурсат пайдо накардем. ҳамин тахтача таърихи беҳтар, яъне ки тахтача хӯроки халқии мардум. мардум ҳамин худи халқ ҳамин калимаи интихоб кара шахсе ки дошта бин худи тахтача боин гуфтаги ва шахсе ки тахтача шуд. ман то ҳоло ҳамин бо номи шахсе ки тахтача амал садем. беҳтарин ҳоҷи бобо. ҳамҷорони азиз, вақте ки ба ноҳияи Бобоҷон Ғафуров медоед, сихкабоби тахтача доимо тозаву озода шуморо пешвоз мегирад. аз рӯи нақша мо бояд ки ба беморхона равем. ман шуморо ба беморхонаи нои Бобоҷон Ғафуров мебарам. рафтем. беморхонаи марказии нои Бобоҷон Ғафуров. ҳоло рафти кори ин беморхонаро аз наздик ба шумо нишон медиҳем. рафтем. имрӯз ба аҳолии ноҳияи Бобоҷон Ғафуров 155 нафар духтурон ва 748 нафар коркунони миёнасоҳаи тиб хизмати тиббӣ мерасонанд. дар ин давра ба муассисаҳои сохтори госпиталӣ 9 нафар духтур ва 29 нафар ҳамширагони тибби ҷавон ба кор қабул карда шуданд. баҳри баланд бардоштани савияи дониш дар давраи ҳисоботи 9 нафар духтурон такмили ихтисос гузаштанд. соли ҷорӣ бо маблағи ҳукумати вилояти Суғд ва мудири шӯъбаи эҳёи беморхонаи марказӣ дар Федератсияи Русия шаҳри Санкт-Петербург такмили ихтисос гузашта малакаи дониши худро баланд бардоштанд. дараҷанокии тахассуси духтурон 88.3% ва кормандони миёнасоҳаи тиб 66.5%-ро ташкил медиҳад.
ҳоло дар муассисаҳои бистарии ноҳия 11 нафар номзадҳои илми тиб, 6 нафар дорандагони мукофоти давлатӣ ва 43 нафар аълоҷиёни нигаҳдории тандурустӣ фаъолият мебаранд. дуои онро мекунем ки беморони ин беморхона шифои комил ёбанд ва миннатдории ҳар яке шуморо тамошобинони азиз ба духтурони ҳамин беморхона мерасонам. акнун ба пеши варзишгарон меравем. рафтем. ноҳияи бобоҷон ғафуров, маҷмаъаи варзишии ҷамоати хистеварз. алло варзишгарони наврасинои бобоҷон ғафуровро мебинем. рафтем. муассисаи давлатии мактаби варзишии рақами 2 16 сентябри 2013 бо ташаббуси асосгузори сулҳу ваҳдати миллӣ пешвои муаззами миллат президенти ҷумҳурии Тоҷикистон Эмомалӣ Раҳмон варзишгоҳ ба кор оғоз кард. Абдурахмонов Комилҷон Худойдотович, директори муассиса, ҳамчун варзишгари беҳтарини ҷумҳурии Тоҷикистон ба ҳисоб рафта, ба мусобиқаҳои вилоятӣ, ҷумҳуриявӣ ва байналхалқӣ иштирок намуда, ғолиб ва ҷоизадори мусобиқаҳои мазкур гардидааст ва меъёри устоди варзиши собиқ Иттиҳоди шӯравиро соли 1992 иҷро намудааст. ҳамчун довари беҳтарини ҷумҳурии Тоҷикистон бо тӯҳфаҳои хотиравӣ, ифтихорномаи Кумитаи ҷавонон варзиш ва сайёҳии назди ҳукумати ҷумҳурии Тоҷикистон сарфароз гардонида шудааст. Аглухов Тоҳирҷон Абдувоҳидович, мудири варзишгоҳ, мураббӣ оид ба мушзанӣ, яъне бокс. Раҳмонов Фирдавс Матмусоевич, мураббӣ оид ба намуди гӯштини юнони румӣ, номзад ва устоди варзиш. Алиев Сӯҳроб Зокирҷонович ва Убайдуллоев Баҳоваддин Бахтиёрович, мураббиёни оид ба намуди футбол. Турдиев Акмал Музаффарович, мураббӣ оид ба волейбол. Устоди варзиши ҷумҳурии Тоҷикистон, якчанд карат чемпиони ҷумҳурии Тоҷикистон мебошад. Шогирдони чемпион дар ин ҷо бисёранд. ҳоло устодон ва шогирдони варзишгари ноҳияи Бобоҷон Ғафуров омодагии сахти дистоданд, то ки парчами Тоҷикистонро боло бардоранд. Ба онҳо муваффақиятро хоҳонем. акнун ба оши палави бомаза мерем. рафтем. ҳамватанони азиз, ба ноҳияи Бобоҷон Ғафуров омада аз оши палави хистеварз, яъне чойхонаи Тоҷикистон нахӯрда равед, хатогӣ мекунед. сохти чойхона замонавӣ буда аз соати 8 пагоҳ то соати 22:00 барои мардум хизмат мекунад. чойхона ҳуҷраҳои алоҳида ва толорҳои замонавӣ дорад. деҳаи хистеварз, чойхонаи Тоҷикистон. бале, оши палави ин деҳаро тамоми тоҷикон дӯст медоранд. рафтем. Фарух, ба шумо чойхона маъқул шуд? бале, чойхонаи Тоҷикистон хеле зебост.
لکن من هم یک مهمان عالی قدر را دعوت کردم. در مهمانی ما علوچی فرهنگ جمهوری تاجیکستان، استاد فرهنگ تاجیک، استقامت کننده ناحیه باباجان غفورов استاد ناصر جان رحیمов می آیند. حسنی روز افسونی تو عمری مرا کم میکنه قامتی محزونی باز یک بار دیگر خوش آمدید دوستان. حالا ما در رفته کاری برنامه سفری بهترین هستیم. وقتی که به ناحیه باباجان غفورov اومدم خواستم از دیدارتان سیر باشم. با تماشابینان ما میگوشه که دوستان عزیز در همین ناحیه باباجان غفورov سالی چند ایجادات خود را سر کرده. شکرانه میگیم که از دوره های من خیلی که همینجا ما استودیان دوره خوردی از سال 79 این خلق اکرجاهای مکتب به اشتراک اونچه های سند به هم مشبه اشتراک سال 79 مکتب تا حال خلق خدمت میکنیم. بهترین استاد عزیز ایجادات شما امروز 40 ساله شده است. الهی 100 ساله ها باشد. برای اینکه ما شما را از خودی دوست می‌داشتیم، دوست می‌داریم تا حالا. استاد عزیز ما در دهه خستیورز در آشی پلوی نامدار خستیورز در چایخانه تاجیکستان اومدیم تا که آشی پلو را چشیده بینیم. چی میشه که آشی پلو را دعوت کنیم. خود دهه خستیورز آشپزهای مشهور دارد که با مهارت آشپزی خود شهرت یافتند. آشپزهایی که امروز در چایخانه تاجیکستان به میزاجان خدمت کرده ایستادند این اکای عبدالرحمن و اکای عالم جان میباشند. با فرمایش شما آشی پلو را با برنج دیوزیره، با برنج کنجه، روغن زغیر، روغن دنبه، گوشت قاق، قزی، برگ تاک، پوست دنبه و غیره ها تیار میکنند. هموطنان عزیز مهمان خود را به چایخانه تاجیکستان حتما دعوت کنید. پشیمان نمیشوید. خوب استاد عزیز از آش پلو خستیورز مزه کردیم. درباره همین آش پلو خستیورز چی گفتنی هستید؟ آش پلوی خستیورز بی نهایت آشنی اصل همی هموطنا این آش طعمش میدانند. من در خستیورز خیلی که حالی سری نقشه و گفتیم خیلی همین خیلی سالی خدمتم دائمی همین خلق خستیورز بایم آمده خدمت میکنم. جو از صنعتکارا جوراهای ما مدینکا عبدالمولان مظفر جان بودن یا پرهم شدن فخردین همه شما که ما این آش دائمی آمده همراه تعامل میکنیم. استاد عزیز شما صدها هزارها سرود خوانده اید درباره وطن، درباره تاجیکستان. یک بهترین سرود درباره تاجیکستان عزیزی ما میخواندید. تماشابینان شاد میشدن. چشمه هایت چشمه این شعر و سرود قله هایت صدر پیغام و درود چشمه هایت چشمه این شعر و سرود قله هایت صدر پیغام و درود خاکی پاکت ساحت بود و نبود تاجیکستان کشوری من مادری من مادری جان پروری من تاجیکستان کشوری من مادری من مادری جان پروری من. هموطنان عزیز
خداوند بزرگ خانواده شما را، اهل خاندان شما را، کودکان دست داشته شما را دائما در پناه اسمتش نگه دارد. تا برنامه آینده شاد و خرسند بمانید. خیر.